السلام عليكم. اليوم غادي نشرحوا الدرس ديال l'adjectif qualificatif والفرق ما بين l'adjectif attribué و l'adjectif épithète. l'adjectif qualificatif كنستعملوه ملي كنبغيو نوصفوا الاشخاص او لا بغينا نوصفوا حيوانات او الاشياء. نعطيو بعض الامثله. مثلا كنقولوا une histoire drôle قصه غريبة. l'adjectif هو drôle. drôle كيوصف لينا une histoire. كنقولوا un enfant malade. الولد مريض. l'adjectif هو malade. malade كيوصف لينا الحالة ديال un enfant. كنقولوا une ruelle étroite. ممر ضيق. l'adjectif هو étroite. étroite كيوصف لينا الممر. كنقولوا ايضا un nuit longue. الليل طويل. l'adjectif هو long كيوصف لينا الليل. l'adjectif peut avoir deux fonctions. l'adjectif نلقاوه في جوج ديال الحالات. soit elle est épithète soit elle est attribut. mais comment savoir s'il est l'un ou l'autre؟ كيفاش ممكن نعرفوا هاد l'adjectif واش épithète او ولا attribut؟ ناخدو l'épithète. Généralement, l'épithète peut être supprimée. بالنسبة للépithète ممكن أنه يتمسح. نعطيو مثال. Ce gros chien me fait peur. نقدروا نقولوا ce chien me fait peur. إذن la phrase garde sa signification. بخاك حيدنا هذيك l'adjectif اللي هو gros. الجملة الأولى والثانية عندهم واحد المعنى. يعني الجملة اللي حيدنا منها هاد l'adjectif ما كتفقدش المعنى ديالها. أما بالنسبة l'attribut, en revanche, l'attribut ne peut pas être supprimé. ناخدو un exemple. Ce chien est gros. Ce chien est. هذيك gros هو l'adjectif. غادي نحيدوه. مني غنحيدوه غتولي عندنا ce chien est. et اش يعني ما عندهاش واحد المعنى. كيبقاش عندها معنى ملي كنحيدوه. باش نزيدو نفهمو كيفاش نفرقو ما بين l'adjectif épithète و l'adjectif attribut. ناخدو واحد الطريقة اللي هي سهلة. بالنسبة للادجكتيف épithète فهو الصفة النعتية، بمعنى أنه الصفة التي كتبع أو كتسبق الاسم الموصوف مباشرة. كيكون بيناتهم حتى شي حاجة، كيكون l'adjectif والاسم الموصوف. مثال le petit garçon الولد الصغير، يعني le petit جات حدا le garçon ما بيناتهم حتى شي حاجة. la jolie fille البنت الجميلة. les beaux-arts الفنون الجميلة. أما بالنسبة للادجكتيف attribut الصفة المسندة، بمعنى أنها الصفة التي تتبع مباشرة الفعل، وهذه هي قائمة الأفعال التي تتبعها هذه الصفة. عندنا sembler, devenir, avoir l'air. عندنا paraître, continuer و être. لي زيكزيرسيس باش نشوفوا ريوسنا واش فهمنا. كنتمنى توقفوا الفيديو وتخرجوا ومن بعد تشوفوا التصحيح باش تشوفوا راسكم واش فهمتوا ولا لا. Les adjectifs qualificatifs des phrases suivantes sont-ils épithètes ou attributs? L'exemple: la pie voleuse est un oiseau. J'ai vu un gros rat. Que la pluie y émette. La salive d'une sorcière est bleue. Il a un nez et une robe rouge. Mes parents sont très vieux. Il a un nez pointu. Tes genoux sont sales. إذا نبداو التصحيح ديالنا. La pie voleuse est un oiseau. La pie voleuse. voleuse هو l'adjectif. La pie كنوصفوه ب voleuse ما بيناتهم حتى شي حاجة، إذا غيكون لنا adjectif épithète. J'ai vu un gros rat. Un gros rat. gros هو l'adjectif كنوصفو به le rat. donc ما كاينش بيناتهم شي حاجة، هو épithète. que la pluie y émette. la pluie كنوصفوها ب émette بيناتهم le verbe être. وعطينا الأفعال اللي كيكونوا في l'adjectif attribut. donc غادي يكون هو adjectif attribut حيت عندنا le verbe être. la salive d'une sorcière est bleue حتى هو attribut.
Il a un nez et une robe rouge. كيوصف لنا هنا لو ني الى لا روب بانهم روج. بالتالي غيكون عندنا هو اي بيتيت. مي بارون سون تري فيو. مي بارون وصفهم ب فيو، بيناتهم لو فيرب اتر اللي هو سون، بالتالي غيكون اتريبي. Il a un nez pointu. عندنا l'adjectif هو pointu كيوصف لنا لو ني، دونك يكون épétète. Tes genoux sont sales غادي يكون attribué لأن بيناتهم لو فيرب être اللي هو sont. بهذا الشكل نكونوا سالينا الدرس ديالنا. كنتمنى نكون شرحت لكم كيفاش تفرقوا ما بين l'adjectif épétète و l'adjectif attribué. اللي عنده شي مشكل في شي درس ممكن يكتبوا لي في كومونتير، نحاولوا نشرحوه بطريقه مبسطه، وكنتمنوا التوفيق للجميع. ما تنساوش ديروا اشتراك وتفعيل الجرس باش يوصلكم الجديد ديالنا.